ضمن سفر کوری رئیس ولایت خلتان دولتعلی سعید از فعالیت کشاورزان نوین قبادیان در سمت پرورش پخته و دیگر نوع زراعت‌های کشاورزی از نزدیک شناسایی پیدا نمودند. اطلاع داده شد که خواجگیداران نوین قبادیان امسال در میدان 7580 هکتار کشت پنبه‌دانه دارند که 800 هکتار آن را کشت زیر پلانک تشکیل می‌دهد. در جامعه دیوتی ناصری خسرو رئیس ولایت از فعالیت خواجگی دهقانی آرزو در سمت پخته‌کاری و سبزیجات‌کاری از نزدیک شناسایی نموده. طور اطلاع داده شد خواجگی مذکور یکی از خواجگی‌های سرسوها محسوب یافته اصلا به سوهای پخته‌کاری سبزیجات‌کاری مشغول می‌باشند. سالی روان سهامداران خواجگی در میدان 5 هکتار کشت زیر پلانک گذارنده در نتیجه رعایت قاعده‌های اگرتکنیکی در کارکرد و پرورش آن به نتیجه‌های نظررس نائل گردیدند. مورد ذکر است که نشونمای پخته در خواجگی مذکور بر علام مشاهده گردیده در هر یک نیال پخته الکی از 10 تا 12 کورکی به نظر می‌رسد. خواجگیداران انتظاری آن دارند که امسال از میدان هر یک هکتار تا 50 سنتینری حاصل به دست بیارند. این اصول کار از زحمت دهقانان و سهامداران خواجگی در کشت و پرورش پخته دلالت می‌دهد. ضمن بازدید رئیس ولایت خلتان دولتعلی سعید از خواجگی دهقانی آرزو به دهقانان دستور دادند که در کارکرد غذادهی، آبمانی و پیشگیری از کسلی‌ها و حشرات‌های ضرررسان فعالیت کاری خویش را در اساس اگرتکنیکای معاصر برآورده تا اینکه حاصل بلند زراعت‌های کشاورزی را به دست بیارند. ذکر باید نمود که در خواجگی مذکور هر یک قطعه زمین ثمرانک و عاقلانه استفاده شده در میدان 50 سوتیق به طریق تجربوی کشت جواری مکه نوی مکدون را برآورده. عین حال نشونمای خوب داشته. اصلا این نوی جواری مکه برای استعمال نمودن پرورش کرده می شود. تجربه دهقانان نشان داد که این نوع تخمی با اقلیم و زمین‌های این موضع خیلی مطابق بوده. در نتیجه رعایت قاعده‌های اگرتکنیکی در کارکرد و پرورش آن می توان حاصل دلخواه به دست آورد. با مسئولین خواجگی دستور داده شد که در آینده میدان کشت آن را وسیع نموده استحصال این نوع زراعت را برای استعمال افزون کرده و صادرات بیشتری آن را به خارج کشور برآورند. در خواجگی مذکور در میدان 30 سوتیق پیاز برآورده کشت نموده الکی خواجگیداران پاداش زحمت کشیده خیش را به دست آوردند. در دوره کارهای آبادانی و سازندگی با استقبال ارزنده از 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در جامعه دیوت وابکن با دستگیری مقامات اجرایی حکومت دولتی نوین قبادیان صاحبکاران محلی و اهالی دهات برای طالب علمان مؤسسه تعلیمی میانه عمومی رقم 19 12 صنفخانه علاوگی برای 600 نفر در دو بس مورد بهره برداری قرار گرفت. ذکر باید نمود که خوانندگان این منبع علم و معرفت از نرسیدن جای نشست تنقیسی می‌کشیدند. با دستگیری ختم کنندگان این تعلیمگاه که در مهاجرت مهنتی قرار دارند این بنای دوشانه به طریق معاصر ساخته شده به طلبات امروزه جوابگو می باشد. هر یک صنفخانه با میز و کرسی و عیانیت‌های تعلیمی مجهز گردانیده شده است. خوانندگان امکان دارند که در صنفخانه‌های تازه و برهوا تحصیل علم نمایند. رئیس ولایت خلتان ضمن واخوری با آموزگاران این منبع علم و معرفت تاکید بر آن داشتند که خوانندگان را در رویه معرفت پروری، انسان دوستی و وطن دوستی تربیت نموده با آنها در آموزش فن‌های دقیق مسئولیت بلند را درک نموده تا اینکه در آینده جوانان بالیاقت جامعه امروزه را به پایان رسانند. رئیس ولایت خلتان دولتعلی سعید ضمن بازدید از ثمرانک استفاده بردن زمین در خواجگی دهقانی محمدی پالوان و گذراندن کارکرد کیمیایی بر ضد حشرات‌های ضرررسان از جمله تورتنک در زمین‌های پخته واقع در دهه هوسکار شناسایی پیدا نمودند. اطلاع داده شد که خواجگی مذکور دارای 12 هکتار زمین کارم آبی بوده در میدان 6.5 هکتار آن پخته کشیده نموده عین حال نشونمای خوب دارد. خواجگیداران الکی کارکرد بین قطارها آبمانی و غذای یکم را با پورگی در دایره قاعده‌های اگرتکنیکی عملی نمودند. سهامداران خواجگی نیت دارند که امسال با مساعد آمدن آب و هوا حاصل بلند پخته را به دست بیارند. در خواجگی در میدان 1.5 هکتار کشت مکه دانی نوی چینی گذارنده شده عین حال نشونمای خوب داشته. سهامداران خواجگی نیت دارند که امسال استحصال مکه دان و خرس به سال گذشته افزون نمایند. خواجگیداران نوین قبادیان در سمت باغداری سال از سال تجربه بیش پیدا نموده ایستاده‌اند. در جامعه دیوتی تخت سنگین خواجگی دهقانی محمد صادق اصلا به باغداری مشغول بوده در میدان 5 هکتار تاکزار در این خواجگی ارز هستی داشته در آن نوی انگور پرزیدنتی شاهانه
победа парвариш карда мешавад. Мушоҳидон нишон дод ки осилноки тогзор бар ало мушоҳида гардида давоми 15-20 рӯз баъди пухта расидан ба ҷамъоварии он шурӯъ хоҳанд намуд. Аз суҳбат бо роҳбари хоҷагӣ бармеояд ки ҳамасола на танҳо бозорҳои дохил ва беруни кишварро бо ангури хуштаму лазизи истеҳсоли ватанӣ таъмин менамоянд, балки содироти бештари онро ба хоҷи кишвар барон мемонанд. дар воқеъ осилнокии ангур дар хоҷагии мазкур хеле фаровон буда имсол ният доранд ки қиёс ба соли гузашта истеҳсоли онро зиёд намоянд. дар ҷамъияти тахти сангин аҳли деҳот бо мақсади беҳтар намудани инфраструктураи деҳот тасмим гирифтанд ки масофаи 30 километр роҳҳои аҳамияти маҳаллӣ доштаи ҳудуди ҷамъиятро бахшида ба 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон мунфарш намоянд. айни ҳол дар ин самт корҳо бомаром идома доранд. зимни сафари кории раиси вилоят дар ноҳияи шаҳритуз аз нашунамои пахта ва дигар зироатҳои кишоварзӣ дар ҷамъияти деҳотӣ ба номи Талбак Садардинов, аз хоҷагии деҳқонӣ ба номи Исмоили Сомонӣ ва Хуршед дидан намуд. саҳмдорони хоҷагӣ имсол кишти зери плёнкаро баромонда интизори онро доранд ки ҳосили дилхоҳи пахтаро ба даст биёранд. дар хоҷагиҳои номурда ҳар як қида замин самаранок истифода шуда кишти ҷувори мака ва дигар нави зироатҳо баромонда шуда айни ҳол нашунамои хуб дошта мақсад доранд ки аз ҳосили ба даст оварда дар фаровонии бозори истеъмолӣ ва таъмини амнияти озуқавории мамлакат саҳми арзандаи худро гузоранд. ҳамчунин раиси вилоят аз рафти захираи пиёзи барвақтӣ дидан намуд. иттилоъ дода шуд ки дар ноҳия 385 тонна пиёзи барвақтӣ захира карда шудааст. раиси вилоят ба масъулини ноҳия дастур доданд ки дар ҳамкорӣ бо соҳибкорон ба содирот пиёзи барвақтиро равона созанд. ҳамчунин дар дораи 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон аз рафти сохтмони иншоотҳои таъйиноташон гуногун аз ҷумла фабрикаи паррандапарварӣ барои парвариши 30 000 сар мурғ дидан намуд. ба масъулини корҳои сохтмонӣ дастур дода шуд ки бо талаботи замони муосир ва дар муҳлати муайяншуда мавриди истифода қарор дода шавад. ҳамчунин раиси вилоят аз рафти корҳои сохтмонии корхонаи коркарди пахта барои 13 000 тонна дар мавсим ва аз рафти бунёди корхонаи истеҳсолии масъулияти сохтмонӣ дидан намуд. ба масъулин дастур дода шуд ки корҳои сохтмониро дар асоси талаботҳои мавҷуда баромонанд. ҳама ин пешравиҳо ва корҳои бунёдкорию созандагӣ дар ноҳияи шаҳритуз аз даврони соҳибистиқлолии мамлакат далолат медиҳад. холимуроди ниёзӣ, ғайруи шоҳимардон, манучери Умар барои барномаи ахбор.